ہپتمی بہر۔ کتاب بلوچی زبان و لبزانک ءِ راجدپتر، چار و تپاس سید ہاشمی، رجانکار بی ایچ نور، شنگکار اپرنگ، علم و ادب پبلشرز کراچی، چاپ فروری 2025۔ موتک۔ پیسرا لبز موتک ءِ بابت ءَ سرپدی الم انت۔ چو مہ بیت ما ہم ہما درراجی مردمانی وڑا یا ہما بلوچ کہ بلوچی ءَ ناسرپد انت، بلے بلوچی ءَ پولکاری کنگا انت، ہمانی حسابا ایشی ہم عربی لبزے بکن۔ انچو کہ زہیریگ ءِ درا گوشگ بوتگ ات کہ اشاں زہیریگ ءَ را عربی لبزے کرتگ ات۔ موتک ءِ عربی کنگ پریشاں ارزان بیت، پرچا کہ آئی راہ من وت تچک کرتگ ات۔ اے لبز اوستا ءَ، امیواہ و پہلوی ءَ بزاں ژند ءَ اے لبز لمو، پارسی ءَ مویا و بلوچی ءَ موتک یا مودگ نبشتہ انت۔ بلوچی ءَ موتک ءِ توسیپ و بزانت ہما انت کہ عربی ءِ مرثیہ یا مرثات ءَ ئیگ انت۔ ہمے عربی ءِ لبز اردو ءَ ہم رواج گپتگ۔ بزاں کسے ءِ بیرانی ءَ آئی ءِ سیاد آئی ءِ جوانی و شریاں بیان کننت و آئی ءِ یاتگاری ءَ وتی گم و رنجانی درشانی ءَ کننت۔ چونائی ءَ موتک مدام جنیں آدم گوشنت۔ ایشی ءِ بند لہتے گاریں یاتگاری ءِ بیان انت کہ زمانگی لچہ کارے ءَ پر بستگ انت۔ نوں آ لچہ کارانی سرجمیں لچہ و دزرزا نہ انت، بلے موتک ءِ لہتے بند کہ دائم کارمرز بنت، ہما مارا سر بوتگ انت۔ پہ درور، منی بخت ءَ سیمرگ نہ کنت واتر، عالم و ملا چون ات شوہازاں، یا کہ گوات ہرچی کہ بکشیت کہ دلا نہ لگیت، اور ہرچی ببیت تئی شارا نہ بارت۔ اے گاریں لچہ کارانی لچہاں ابید بلوچستان ءَ ملا بہادر ہومرزئی ءِ موتکی لچہ و زہیر لچہ ءِ گالاں جنی آدم دائما نپ زورنت۔ چرے گپاں ابید ہم بلوچی لبزانک ءَ اے تہر ءَ را جوانیں جاہ و مقامے است انت، بلے اپسوز کہ بلوچی پیشی دور ءِ لچہ کاری ءِ تہرانی کہ بازیں بہرے گار بوتگ انت، اے تہر ہم پہازگ نہ بوتگ۔ پمیشکا لہتے موتکی لچہاں ابید اے تہر ءِ دگہ ہچی نہ منتگ۔ ڈیمز ءِ کتاب پاپولر پوئٹری آف بلوچیز ءَ ایوکا یک موتکی لچہے یا مرثیہ یے است انت کہ نواب جمالی ءِ بیرانی ءِ پدا گوشگ بوتگ۔ ایشی ءِ گمان 164 بند انت۔ اے لچہ ءَ نواب جمال خان ءِ مزندلی ءِ توسیپ و جمال خان لغاری ءِ بیرانی ءِ سال 1881 میلادی دئیگ بوتگ کہ ایشی ءِ لچہ کار پنجو بنگالی انت۔ ڈیمز ءِ گوشگ انت کہ آئی ءَ ہمے لچہ وت ہما لچہ کار ءِ زبان ءَ آئی ءَ اشکتگ و 1884 ءَ وت نبشتگ۔ میر جمال خان ءِ تعریفاں کناناں، داں جہان است انت نقش است پہ قصواں۔ 2000 روپیہ ملا ءَ بے بر بکشائے، وشدل و وشی پہ پادی رندا پد کتے۔ 3000 روپیہ جمال خان ءَ خرچ کتگ، رندا ہندوستان حاکمیں ملک ءَ جر کتگ۔ پہ جمال خان ءَ کل بلوچاں ہومان کتگ، سید و اولیاء و مومناں شہ عرض کتیں، میر جمال خان بہشت ءِ چوٹی ءَ پجتیں، خدا تو بے نیاز ئے، بے مٹ ئے، جنت ءِ باغاں درست تئی سلاماں ہختگاں، دراہیں مردم جمال خان ءِ کوش ءَ غمیگ اتاں۔ داں مرچی ہرچی کہ موتک منی چماں گوستگ، آ درست جوانتریں لچہ ملا بہادر عمرزئی ءِ زہیر لچہ انت کہ زہیریگ ءِ درا آئی ءِ بابت ءَ تران بوتگ ات۔ انچو کہ زہیریگ ءِ درا گوشگ بوتگ ات کہ ملا بہادر عمرزئی ءِ سئے زہگ بوتگ انت، داد کریم، تاج محمد ءُ یوسف۔ آئی ءَ را وتی مستریں زہگ داد کریم ءَ گوں باز مہر ات۔ آئی ءَ ہمائی ءِ دلدوستی ءِ پدا مند ءَ رندانی لوگ ءَ آئی ءِ گواجار برت ءُ آئی ءِ سانگ کت، بلے بازیں لب ءُ جہیز ءِ لوٹ ءَ آوانی سور نہ بوتگ ات۔ ملا چو کہ وارے ات، پمیشکا آئی ءَ لوٹ پیلو کرت نہ کت انت۔ رند ءَ آ سرپد بوت کہ آئی ءِ دشتار ءِ سانگ گوں دگہ زردارے ءَ بوگی ات، گڑا داد کریم ءَ سوگند کت کہ آئی ءَ اے ملک ءِ آپ حرام انت، پمیشکا آ ہندوستان ءَ روت۔ دیراں پد وہدے واتر نہ کنت، گڑا ملا بہادر ءِ دومی زہگ تاج محمد ءَ ہم سوگند کت کہ داں آئی ءِ برات داد کریم واتر نہ کنت، پر آئی ءِ لوگ ءِ آپ آئی ءَ حرام انت۔ وہدے آ ہوں نہ ات، گڑا ملا بہادر ءَ وتی ہر دو زہگانی یات ءَ ہمے نامداریں زہیر لچہ نبشتگ ات کہ پیسری درا بیان بوتگ۔ ہمے زہیر لچہ ءِ اشکنگ ءَ آئی ءِ سیمی زہگ ءَ ہم سوگند وارت ءُ آئی ءَ را وتی رپتگیں زہگ داد کریم ءِ ہال ءَ گپت کہ بیران بوتگ۔ اے ہال ءَ سک بے چاڑ بوت۔ داد کریم ءِ بیرانی ءِ ہال ءَ ملا بہادر ءَ ہما موتک لچہ نبشتہ کرت۔ ہمے موتک لچہ ءِ چیزے بند پہ درور ءَ دلگوش کن ات۔ بچ منی شیربیمیں کریم سرگپتگ۔ بستے لانکا تیگ وتی زومیں، دورسریں راہاں ماں مسافر بوت۔ چنت شپ ءُ چنت روچ ہندوستان ءَ سر بوت۔ ملکموت مستیں لیڈوے وابا، گون ات گوں آئی روچ ءُ شپ راہا۔ جل ہما ماتانی دلا بات انت، بچ اش ماں ہندوستان ءَ سپاہی انت۔ گوں سندھ ءُ ہندوہاں گردن، کم شرفی گوں عالما گردن۔ بچ ہما ماتاں مات پہ ما بچاں، چو کپوت کوکوئی ءَ زہیر نالان۔ کاراں شانتل بے بنیں ہالاں، شادہی گنداں وہدے من طفلاں، دل منی چیال جنت زبریں۔ رندتری لچہ کاراں چہ ملا اسماعیل پل آبادی، اے بیرانی 957 انت، ءُ کیچ ءِ میر مہراب خان گچکی ءِ زہگ میر احمد یار خان ءِ بیرانی ءَ پدا یک موتکے گوشتگ ات۔ دگہ یک لچہ کارے ابراہیم باہوٹ شے کلگی کہ کراچی ءِ جاہمنند انت ءُ ہمودا بیران بوتگ۔ دومی مزن ہوریں جنگ ءَ ہراں کہ انگریزانی ہلاپ ءَ جنزے بنا کت ءُ سندھ ءِ بازیں ریل گاڑیانی سرا ارش کت، ہمے وڑیں یک ریل گاڑی یے کہ گوں مردماں چپی بوتگ ات، پدا ہراں ایشی ءِ سرا ہم ارش کرت ءُ بازیں مردمے جت ءُ کشت۔ ہمے بیران بوتگیں مردماں چہ عثمان خان، مستی خان ءِ زہگ عبدالعزیز، ہمے وڑا سر غلام حسین، ہدایت اللہ ءِ زہگ انور ہدایت اللہ ہوار ات۔ ہمے عبدالعزیز ءِ بیرانی ءَ ابراہیم باہوٹ ءَ یک موتکے گوشتگ ات۔ بلوچی پیشی دور ءِ داستاناں چہ سدو ءِ بیرانی ءَ جوانیں موتک گوشگ بوتگ۔ ہمے وڑا عزت پنجگوری ءَ وتی دوستدار مہرک ءَ پہ موتکے پر بستگ ات کہ سک نامدار انت۔ چونائی ءَ بلوچی لچہ کاری ءِ دومی دور ءَ سک باز موتکی لچہ پر بندگ بوتگ، بلے اشانی یکجائی نہ بوتگ، پمیشکا اشانی گاری ءِ ہوں گمان است۔ 957 ءَ وہدے یک آجوئیں کوہنندیں بلوچے ءِ ہلاپ ءَ ایران ءِ سرجمیں لشکر لانک بندیت ءُ ہما کوہنندیں آجوئیں بلوچ میر داد شاہ ءُ آئی ءِ برات احمد شاہ ءُ محمد شاہ ءِ دیمداری ءَ ایرانی لشکر جنگ کنت ءُ اے نیام ءَ بازیں بلوچ سردارے ہم جنگ ءَ گون بیت، چریشاں مہیم خان لاشاری، کریم خان لاشاری، یوسف خان مبارک ءُ موسی خان مبارک ہوار اتاں۔ اے ویل ءَ پد یک نامداریں لچہ کارے ءَ سردار مہیم خان لاشاری ءِ نام ءَ جوانیں موتکے پر بستگ کہ سرجمیں ایرانی بلوچستان ءَ داد ءُ ستائے گپت۔ نازینک ءُ ایدگہ تہر۔ اے لبز نازینک چہ نازینگ ءَ زورگ بوتگ۔ نازینگ ءِ بزانت حمد ءُ ثنا انت، بلے نازینگ ءِ بزانت اے نہ انت، پرچا کہ نوں نازینگ ءُ نازینک ہر دو جتاہیں بزانتاں کارمرز بنت، چونی ءَ بنکی بزانت ہر دوکانی یک انت۔ اے تہر لس سور ءُ آروسی پربنداں ہوار کنگ بیت۔ اے تہر بلوچی دودانی تہا ہم ہوار انت۔ ہمے درگت ءَ ہالو ہم کیت انت۔ پرچا کہ ایشی کارمرزی ہم آروساں بیت، پمیشکا ایشی ءِ بابت ءَ گیش تران نہ کناں۔ اے گپ ءَ گیشوار کناں کہ نازینگ ءُ آلو ءِ نیام ءَ دگری است انت، بلے ہر دو وشی ءِ نوبت ءَ گوشگ بنت۔ نازینک ءُ آلو گوشوک گیشتر جنی آدم بنت۔ سور ءُ آروساں چونیا گیشتر سوت گوشگ بیت۔ نازینک ءُ آلو گوں طرز ءُ سرا لچہ پر بندگ بنت۔ اے درگت ءَ لاڑو ءِ بابت ءَ ہم چیزے گوشگ الم انت۔ باز مردماں لاڑو ءَ را یک جتاہیں لچہی تہرے یا کہ زیملی تہرے گوشتگ، بلے ایشی ءِ نام ءَ چہ وت پدر انت۔ لاڑو یک بہرے، چو کہ لاڑو، لاڑے، لاڑی یا لیلڑو، اے یک بندے ءِ وزن ءُ بہر کنگ ءَ کارمرز بنت۔ اے ہما عربی سجور ءِ پیما انت کہ ہر وڑیں سوت ءِ ہم سنگ کنگ ءَ گوشگ بیت۔ اگاں ما ایشی ءَ لبزانکی ءُ زیملی تہرے ءِ نام بدیاں، گڑا باید عربی سجور ءَ را ہم دگہ نامے ءُ دگہ تہرے گوشگ بیت۔ اگاں ناں ہما عربی سجور ءِ بہر مفاعلن، مفاعلن، مفاعل انت، ہمے وڑا بلوچی بہر ءُ وزن لڑے، لاڑے، لڑے، لاڑے، لڑے گوں انت ءُ اے لس لچہ کاری ءَ ہم کارمرز بنت۔ بلوچی زہیریگ بیت کہ اے دگہ تہر درستاں یک بہرے ءُ وزنے الما بیت ءُ ہمے لاڑو اشانی بہر انت۔ گمان ہمک پیشی دور ءِ لچہ ءِ بندات چہ ہمیشی ءَ بیت ءُ سوتی مدام ہے گال ءَ گوشیت ءُ نوں دیما روت۔ نازینگ ہما سوت ءُ لچہ ءَ را گوشگ بیت کہ اودا کسے ءِ توسیپ ءُ ساڑا کنگ بیت، چو کہ نعت، وزبت، سپت، قصیدہ ءِ لچہانی الہانی ءَ را نازینگ گوشگ بیت۔ ہمے وڑا کسانیں زہگانی وشنودی ءُ وشانی ءَ ہم لچہ کہ الہان کنگ بیت، آ ہم نازینگ گوشگ بیت۔ پمیشکا اے نازینک ادا مصدر انت، ایشی ءَ را نازینک ءِ گمان کنگ ردی زانگ بیت ءُ اے ردی ءِ باید پلہ مرزی کنگ مہ بیت۔ سپت۔ سپت ءِ لبز چہ عربی ءَ فپت ءَ زورگ بوتگ یا چو بگوش کہ اے ہمائی ءِ بلوچی دروشم انت۔ ہر دوکانی بزانت ءُ مانا یک انت۔ بلوچی ءَ سپت ہما حمد، نعت یا دعائی ءِ لچہ ءَ گوشنت کہ اودا کپتوکیں مات ءُ زہگے ءَ پہ شش شپاں جنین یکجاہ بنت ءُ ہمے لچہ ءَ گوشنت۔ باز ناسرپد وتی نابزانتی ءَ بلوچی کوہنیں حمد ءُ نعتاں ہم سپت گوشیت کہ رد انت۔ بلوچی لچہ کاری ءِ دومی دور ءَ وہدے پارسی ءُ عربی ءِ سان بلوچی ءِ سرا کپت، گڑا ہمے سپت گوشی رواج گپت۔ بلے ما ایشی ءَ نہ سپت گوشن، نے کہ سپت۔ بلوچی ءَ اشاں سرنامہ یا سرنامہ گوشگ بیت، پرچا کہ بلوچ لچہ کاراں کجام ہم بنگپے ءِ بنداتی گالاناں حمد ءُ نعت گوشتگ ءُ رندا وتی اصل بنگپ بندات کرتگ۔ پمیشکا آہاں گوشتگ کہ رند چہ اے سرنامگ ءَ، بزاں چہ سرنامگ ءَ پد، پمیشکا لچہ ءِ سری نعت ءُ حمدانی سپت گوشگ سرجم ءَ رد انت۔ لہتے ناسرپدیں مردماں باریں پرچا چنگ نہ مریننت ءُ انچیں بنگپانی بابت ءَ تران کننت کہ وت چرے چیزاں ناسرپد انت۔ ہمے سپت ءِ بابت ءَ یک مردے ءَ نبشتگ کہ سپت نہ حمدے، نہ نعتے، نہ دگہ تہرے، نے کہ دوستدار ءِ توسیپ ءُ بیان بیت۔ نوں چشیں مردماں کئے سرپد بکنت؟ اگاں ما بگوشیں کہ سپت حمدے ہم ءُ نعتے ہم است انت، گڑا اے درگت ءَ کسے است کہ اے گپ ءِ باوستی بداریت ءُ گپ بکنت؟ پرچا کہ آ وت بلوچی ءِ بابت ءَ ہچی ءَ سرپد نہ انت۔ ہمے وڑا ہمے مرد پدا گوشیت کہ سپت بلوچی گیدی لچہ کاری ءِ یک نامداریں تہرے۔ اگاں ما چو بگوشیں کہ اے سپت لچہی تہرے نہ انت، اودا مرچی سپت ءِ بابت ءَ جوانیں نکانے ہم شوہاز نہ بوتگ ءُ نیکہ کسے ءَ چشیں لچہے دیما آورت کتگ کہ آ سپتے گوشگ بیت، گڑا ہمے واجکاراں کہ سپت ءِ درور ءُ مثال ءَ پہ لچہ داتگ انت، آ وت چہ سپت ءَ ناسرپد انت۔ ایشی کہ آ درور دئینت، آ سرجم ءَ نازینک ءُ لولی انت۔ اگاں اے نہ انت، گڑا دگہ کوہنیں لچہے بنداں کہ ادا آرگ بوتگ انت۔ نوکیں دور ءِ چیزے لچہ کاراں اردو یا ہندی ءِ لوریانی پیما بلوچی لولی نبشتگ ءُ اشاناں پہ زور سپت ءِ نام داتگ کہ سرجم ءَ رد انت۔ دگہ یک واجکارے ءَ کمال کتگ۔ آئی ءَ بلوچی زبان ءُ بلوچی گیدی لچہ کاری ءَ گپ کنان ءَ وتی یک اردو سپتے پہ درور داتگ ءُ انچو بیان کرتگ، گوشے بلوچی گیدی لچہ کاری ءَ اردو ءَ گوشتگیں سپت ءِ سک باز ارزشتے است، یا کہ آئی ءِ نزا بلوچ جنین آدماں اردو ءَ سپت گوشتگ۔ راستی ایش انت کہ سپت چہ اسلام ءَ رند لبزانک ءَ ہوار بوتگ۔ بلوچ چاگرد ءُ دودمان ءَ ایشی ءَ را جوانیں جاہے نہ رستگ ات، پرچا کہ بلوچی لبزانک ءَ ہما پیشی دور ءِ لولی ءَ دست کپتگ انت، بلے سپت ءِ ہچ چشیں گواہ نیست انت۔ کوہن ءَ چہ کوہنتریں سپتے کسے بیاریت، آ ہوں دو ءُ چار بنداں گیش نہ بنت۔ آ ہوں انچو کوہن نہ بنت۔ اگاں یک سپتے کہ دو ءُ چار بنداں گیش مہ بیت، گڑا بجزم کہ آ نوکیں دور ءَ گوشگ بوتگ۔ سپت گوشگ ءِ وڑ ءُ پیم اے رنگ ءَ انت کہ چیزے جنین یک بندے وشگٹی ءَ گوشنت ءُ اے دگہ آئی ءِ جواب ءَ ہما بند ءَ دوبر گوشنت۔ جہل ءَ چیزے سپت ءَ دئیگ بوتگ۔ ہمک نمبر ءِ دیما یک سرجمیں سپتے نبشتہ بوتگ۔ بزاں دو یا سے بندی ہمک سپت یک سرجمیں سپتے ءَ زانگ بیت۔ چوکہ سپت ءُ ثنا انت، خدا لائق انت، دریں رسول لائق انت، من سپتے جناں۔ بی بی فاطمہ تو پیغمبر ئے، بیا بنند ننک ءِ دیما، من سر ءُ جانا قربان کناں، بیا بنند ننک ءِ دیما۔ مارا نبوتگ ننک ءِ گمان، مارا ہدا ءَ ننکے داتگ۔ من پہ محمد ءَ قربان بباتاں، مارا ہدا ءَ ننکے داتگ۔ داتگیں سپتاں وت پدر بیت کہ اے اسلامی دور ءِ سپتاں، پرچا کہ اے سپتاں عربی لبزانی کارمرزی بوتگ ءُ ہیال ہم نیکراہی انت، چو کہ جنت ءِ چراگ ءُ مسجد ءُ محراب ممبر، دریں ابابکر ءُ عمر عثمان حیدر۔ لہتے سپت است کہ اودا پہکیں بلوچی گال کارمرز بوتگ، بلے منی پولکاری ءَ درستیں سپت ذگری پرکہ ءِ منوگراں پر بستگ انت، پرچا کہ اودا دراجیں لچہ ہم دست کپیت۔ انچو گمان بیت کہ اے دو بندی ءُ چار بندی سپت کہ دست کپتگ انت، چہ ہما ذگریانی سپتاں زورگ بوتگ انت، پرچا کہ ہما بند کہ اودا محمد یا تہنا واجہ ءِ کارمرزی بوگ ءَ انت، ذگریاں آئی ءِ بزانت ءَ وتی نیکراہی پیشوا محمد مہدی ءَ زرتگ، بلے نزانتی ءَ مسلماناں اے نبی محمد کریم کرتگ، چوکہ ترمپ کاینت چہ سروناں، واجہ ءِ گنجیں دراں، گلزمین ءَ ایر نندنت کہ گوشے مروارداں۔ من رواں چیر ءِ زمین، منا حجت بارت زیر ءِ زمین۔ چنگی کیت چنگ جنانا، دریں محمد ءِ ناما گرانا۔ واجہ تئی بور کجا بستگ، ہمودا کہ نوداں گورتگ۔ درچک ءِ طوبا ءِ ساہگا ننداں، جنت ءِ پلاں پہ گلے سنداں۔ برز ءَ داتگیں دراہیں بند اصلا ذگری پرکہ ءِ ذگر ءُ آہانی دراج بریں لچہاں چہ زورگ بوتگ انت۔ ہر جاہ کہ واجہ ءِ نام اتکگ، آ ذگریانی مہدی انت۔ اشاں ابید محمد جان، در محمد، ہاس ہمے ذگری پرکہ ءِ مہدی ءِ نام انت۔ ہمے وڑا زمین ءَ را گلزمین اولی برا ہمے ذگریاں گوشتگ۔ من پہ صدق گوشاں کہ بلوچی زبان ءِ جند اگاں مرچی یک جاہے پہک ءُ ذگری ءَ منتگ ءُ ہست انت، گڑا ہمے ذگریانی گورا انت۔ بلوچستان ءِ دگہ ہچ جاہ پہکیں بلوچی گواہ نہ کنت۔ ہرچی کہ سپت بہ بنت، آ درستانی بند ہمے سے ءُ چار انت۔ اگاں کسے سپت ءِ نام ءَ دگہ دراجیں لچہے یا کم چہ کم 8 ءُ 10 بندانی لچہے دیم ءَ بیاریت، گڑا آ وت جوڑ کرتگیں نوکیں چیزے بیت یا کہ لولی ءِ بندے بیت۔ ہاں، اگاں اے دور ءَ کسے ءَ تجربت کرتگ یا پہ کتابے ءِ رد ءُ بند ءَ لچہ یکجاہ کرتگ انت کہ آ دگہ گپے بیت۔ اے ہم زانگی انت کہ بلوچانی ذگری پرکہ ءِ دراہیں عبادت ءُ ذگر ہمے رنگیں ذکر ءُ صدائی کسان مزنیں لچہاں گوں بندوک انت۔ اے لچہاں ہدا ءُ مہدی ءِ توسیپ، جنت ءُ دوزہ ءِ تران، ثواب ءُ گناہ ءِ بیان، وتی بندگی ءِ بیان ءُ نیکراہی پنت ہم ہوار انت۔ شرپنداں، اش ات مئے دیوان ءِ مرچیگیں بہر۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ تہ المی ءَ اے مراگش ءَ یا اے مئے چینل ءَ سبسکرائب بکن ات ءُ وتی دوست ءُ دوزواہاں گوں شنگ ءُ تالان بکن ات۔ ہشتمی بہر ءِ تہا ما نوکیں لچہی لبزانک ءِ بندات ءِ باروا گپ جنیں و آئی ءِ شاعر و لچہ کارانی باروا گپ جنیں۔ اے کتاب ہمے وڑا دیما روان کنت۔ کتاب انت بلوچی زبان و لبزانک ءِ راجدپتر چار و تپاس کہ ایشی نبشتہ کار انت سید ظہور شاہ ہاشمی و ایشی ءَ رجانک کتگ بی ایچ نور ءَ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.